جنهن کي رب العالمين فرمايو، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين محمد رسول الله منجهه مردن منجهان ڪو به ڪنهن جو به بابو ناهي ليڪن الله جو رسول آهي ۽ خاتم النبيين آهي. اسان جي نبي کان پوء ڪو نبي ناهي، ڪو رسول ناهي، ڪو پيغمبر ناهي، ڪو معصوم ناهي. عقيدو آهي، نظريو آهي، اهل سنت جو عقيدو آهي ۽ اتحاد اهل سنت جو الحمدلله منظر آهي. مون کان پوء پير طريقت رهبر شريعت. الحمدلله لکين دلن تي راڄ ڪرڻ وارو پير عمر جان سرهندي صاحب اسٽيج تي جلوه افروز ٿيڻ وارا آهن ۽ ٻڌي ڇڏيو منهنجو پنهنجو نظريو ديوبندي بريلوي جو آهي ئي ڪونه نه هي تنگ نظري آهي اهل سنت والجماعت بس. شوڪت کوسي مون کان پڇيو. ڪنهن کي دعوت ڏيون ڪنهن کي نه ڏيون. مون چيو هڪڙي شيعي کي نه ڏجي، ٻي قادياني کي نه ڏجي، باقي سڄي ڪائنات کي دعوت ڏي، منهنجا سڀ مٿي جا موڙ نه سڀني سان ٻڌا. جي جي جيڪي مصطفيٰ نه وڻي، جيڪي مصطفيٰ جا يار نه وڻن، جيڪي مصطفيٰ نه وڻي، جيڪي مصطفيٰ جا اهل بيت نه وڻن، هو اسان کي قيامت جي ڏينهن تائين نٿو وڻي سگهي. عرض ڪيم محمد رسول الله خاتم النبيين ۽ ختم نبوت مسلم عقيدو آهي. هن ۾ ڪا به دورائي ناهي. جيڪو ختم نبوت جو منڪر آهي پڪو ٺڪو ڪافر آهي. ٻيا طليحه، مسيلمه ڪذاب، اسود عنسي اهي لعنتي پراڻا هئا. اسان جي هن دور جا منڪرين ختم نبوت ۽ لعنتي قادياني آهن. ۽ هن علائقي ۾ قاديانين جي چوڌراهٽ آهي. ۽ اسان جا مسلمان پنهنجي بي حسي جو مظاهرو ڪندا آهن. انهن کي سائين سائين ڪندا آهن، انهن کي ادو ادو ڪندا آهن، انهن کي ابا ابا ڪندا آهن، انهن کي جي جي ڪندا آهن. اڙي هنن کي ٿڪون هڻو، هنن تي لعنتون وجهو، هي مصطفيٰ جا گستاخ آهن، ختم نبوت جا منڪر آهن. هنن جو مرزا غلام احمد قادياني ڪتي کان وڏي زبان ڪڍي محمد رسول الله تي ڀونڪي ٿو، ام فاطمة الزهرا تي ڀونڪي ٿو، حسنين ڪريمين تي ڀونڪي ٿو، هي پنهنجي هن ڀڙوَن کي صحابي چوي ٿو. هي جيڪي هلن پيا لوسي لڏي کان وڏا لوسي اهي اٿو. ۽ اسان جا مسلمان وري عيد اچي پئي پئسن جي بک هڏي جي چوس زنده باد. وري ڀڄندا ڪاتيون کڻي هي لڳيندا هن جانور ڪوهندا بابا چوڌري صاحب جي قرباني آهي اڙي خدا جي مار پئي هي چوڌري ڪونهي چوڌري اهي آهن جيڪي مسلمان آهن هي ڪافر ڪافر جو پٽ آهي. سبحان الله صحيح ٿو چئي. هن جي جانور کي قرباني سمجهي ذبح ڪرڻ وارو پنهنجي رن وڃائي ٿو، ايمان وڃائي ٿو. جيڪو قاديانيء جي ڪوڙ جانور کي قرباني سمجهي ذبح ڪري، سنت ابراهيمي سمجهي ذبح ڪري، سنت مصطفيٰ سمجهي ذبح ڪري، هن جو ايمان به ويو، هن جي جوء به وئي. قاديانيء کي توهان معمولي مسئلو سمجهيو آهي. هو رسول الله جي ختم نبوت جا منڪر. مرزا غلام احمد قادياني چيو ته مان محمد رسول الله پاڻ آهيان. نعوذ بالله. جنهن جو اخلاق، جنهن جو اطوار، جنهن جو ڪردار، جنهن جي حيثيت گلي جي خارشي ڪتي کان به بدتر هئي. ان جو پٽ مرزا بشير الدين محمود لکي ٿو ته منهنجو پيء ايڏو سادو هو چئي ٿو پر آئون چوان ٿو هو چئي ٿو ايڏو چوٿيو هو هڪڙي ڳڙ کيچي ۾ ڳڙ رکندو هو ٻئي ۾ کڙا رکندو هو کڙن سان وٽ بچائيندو هو ڳڙ جو شوقين هو ڪيڏي ڪيڏي مهل سادگي جي ڪري ڀلجي ويندو هو ڳڙ سان وٽ بچائيندو هو ۽ کڙو کائي ڇڏيندو هو. منهنجا پويان ٻچي تي رڳو مکيون هونديون هيون اهڙو لعنتي نبي ٿي ٿو سگهي؟ اهڙي اوهان جي نبيء تي لعنت هجي. وري مرزا بشير الدين محمود براهين احمديء ۾ لکي ٿو ته منهنجو پيء پنهنجي نفس کي مارڻ جي لاء اسان جي گهر جي پاسي ۾ هڪڙو ڌوٻي هو، ڌوٻي جي دڪان هئي، ڌوٻي جي دڪان تي ماين جا مردن جا ڪپڙا ڌوپجڻ جي لاء ايندا هئا، پوء ماين جا ويم جا ۽ ماهواري جون سٿڻون گهرائي پنهنجي منهن تي وجهي پوء سمهندو هو. هي ڀڙوو نبي هو. نبي طاهر، نبي طيب، نبي مقدس، نبي مڪرم، نبي محترم، نبي اعليٰ، نبي برتر، نبي بالا، نبي اوچو، نبي شان ۾، عزت ۾، عظمت ۾، رفعت ۾، مقام ۾، مرتبي ۾، نبي خدا جي قربت ۾، سڀني کان اعليٰ، بالا، برتر، بالا، نبي جهڙو سٺو، نبي جهڙو سهڻو، نبي جهڙو پيارو، نبي جهڙو پاڪ، نبي جهڙو معزز ڪائنات ۾ نٿو ٿي سگهي، جيڪڏهن آهي ته اسان جو آقا سيد الانبياء، امام الانبياء، خاتم الانبياء محمد رسول الله آهي، مصطفيٰ جي شان تي منهنجا ٻچا گهور، مصطفيٰ جي شان تي منهنجي عزتون گهور، مصطفيٰ جي شان تي منهنجي زندگي گهور، مصطفيٰ جي شان تي منهنجو آل و اولاد گهور، هتي مصطفيٰ جي شان ملي وڃي، ڪائنات ٻئي جهان ملي وڃي. سبحان الله بيشڪ بيشڪ. تنهن جي ڪري چئو قاديانيت سان انشاء الله بائيڪاٽ رهندو. انشاء الله. ۽ ٻيو قرباني جي حصو وٺو. صحابه جي دشمن رافضي کي پنهنجي قرباني جو پتي وارو حصو نه ڏجو. ڏنو ته امام جي قرباني چٽ. الحمدلله صحيح اچي ٿي. آن ڳالهه ختم ٿو ڪريان. اڄ اسان جو ننڍو محمد شعيب قرآن جو حافظ ٿيو آهي ۽ هن جو نالو شعيب شورو ٿيو آهي خبر اٿو. هتي اسان جو هڪڙو ڇوڪرو هو ننڍڙو الحمدلله هو مسلمان ٿيو. سورج هن جو نالو هو. ڀنگي فيملي سان هن جو تعلق هو. ويچارو هليو پيو هن مولوي وٽ هن مولوي وٽ هن ملڪ کي هٿ ڪونه ٿي وڌا. چئن مولوي ڊڄن ٿا ته هي ٿئي ته منهنجو هل آ هي چريو ڪونه ٿو ڊڄي. زبردست سائين زبردست. الحمدلله ڪلمو پڙهايم سنت طور ڪرايم مدرسي ۾ ويهاريم الحمدلله اڄ عالم فاضل دين جو داعي ۽ سپاهي آهي. جنهن ڏينهن اهو مسلمان ٿيو هو اهو ڏينهن اهو حافظ قرآن شعيب ڄايو هو ته هن محبت ۾ نالو هن جو به شعيب رکيو نالو هن جو به شعيب رکيو. ماشاءالله ماشاءالله زبردست. هي عقيدت آهي دين سان محبت آهي ۽ سان گڏوگڏ قرآن جا قاري اسان وٽ آهن قرآن جا حافظ اسان وٽ آهن الحمدلله علماء اسان وٽ آهن جتي نبي جي يارن جي محبت ۽ عشق ۽ پيار آهي اتي قرآن جا حافظ آهن ۽ جتي نبي جي يارن سان نفرت آهي اتي الله قرآن جي حفظ جي دولت کڻي ڇڏي آهي اتي نه قرآن آهي بلڪه رافضين عراق جي اندر قرآن جي تقريب رونمائي ڪئي آهي ته اسان کي اصلي قرآن ملي ويو. جيڪو هن قرآن کي ڇڏي ڪنهن ٻئي قرآن کي اصلي قرآن قرار ڏي اسين هن کي اصلي ڪافر سمجهون ٿا. ذلک الڪتاب لا ريب فيه اها ئي ڪتاب آهي جنهن ۾ ڪو شڪ ناهي. بيشڪ. ماشاءالله سائين پير عمر جان سرهندي بس اردو ۾ چوندا آهن عمر نام ئي ڪافي هي بس جتي عمر هوندو نه اتي شيطان جو ڪم ئي ڪونهي. ڪلي ڪلي نگر نگر. عمر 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 عمر. ڪلي ڪلي نگر نگر. ڪلي ڪلي نگر نگر. سائين عمر جان سرهندي سائين عمر جان سرهندي. مولڪي جان مولڪي جان عمر جان عمر جان مولڪي جان عمر جان عمر جان مولڪي جان عمر جان عمر جان مولڪي جان عمر جان مولڪي جان مولڪي جان عمر جان عمر تيرا فائدار ختم نبوت زنده باد زنده باد تاجدار ختم نبوت زنده باد زنده باد لبيك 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 جزاڪ الله جزاڪ الله ويهي رهو ويهي رهو. اهڙي موقعي جي لاء چوندا آهن، اين سعادت بزور بازو نيست. اهي عزتون، اهي سعادتون، اهي محبتون ڪو پنهنجي مال جي ڪري، پنهنجي دولتن جي ڪري، پنهنجي خاندان جي ڪري نٿو حاصل ڪري سگهي. ذلک فضل الله يؤتيه من يشاء اهو منهنجي الله جو فضل آهي جنهن تي چاهي تنهن تي ڪري. ۽ مون ابتدا ۾ عرض ڪيو، الحمدلله اتحاد امت پروگرام آهي. تمام مسلمانن جو اهل سنت جو اتحاد، اتحاد کپي اهل سنت جو، قادياني تي رافضيت جو امت ۾ واسطو ناهي تنهن جي ڪري اتحاد امت جي زمري ۾ نٿا اچن، الحمدلله آئون هن جماعت سان تعلق رکان ٿو جيڪا صحابه جي غلامي ڪري ٿي، صحابه جي غلامي ۾ جنهن 11,000 قربانيون آهن، منهنجي قائد علامه علي شير حيدري جو فرمان آهي ديوبندي بريل جو فاصلو ختم ڪريو جو صحابه جو جيڪو به غلام آهي اسان جو اهو امام آهي. سبحان الله. هتي الحمدلله سائين مولانا غلام قادر صاحب ڪونه اچي سگهيو هن جي والده جي طبيعت ناساز ٿي وئي الله عافيت عطا فرمائي منهنجو هن سان الحمدلله انتهائي قربت وارو واسطو آهي ان جي ڪري نه ته هو پٺاڻ آهي آئون پٺاڻ آهيان ان جي ڪري نه ان جي ڪري جو صحابه تي غيرت ٿو ڪري صحابه جي شان ۾ ڳالهائي ٿو صحابه جي لاء اٿي بيهي ٿو بس جيڪو صحابه جي لاء بيهي ٿو صديق جي لاء فاروق جي لاء عثمان و علي طلحه زبير و معاويه جي لاء اما عائشه صديقه جي لاء جيڪو بيهي ٿو هو اسان جي مٿي جو موڙ آهي اسان جو سائين آهي اسان ان جي جتي کڻڻ جي لاء تيار آهيون باقي ڪو معتبر معتبر جو پٽ هجي لاٽ لاٽ جو پٽ هجي صحابه سان نه ٺهندو هجي اسان ان کي پنهنجي ڪتي سان ڪونه کارائينداسين. صحابه جي عزت تي اسان جو سڀ ڪجهه قربان. برادرم شوڪت فرمايو ته ميرپورخاص مان هڪڙو ڊاڪٽر راء چند صاحب نان مسلم اسان جي پروگرام ۾ آيو آهي اسين ان جي دل جي گهرائي سان ڀليڪار چئون ٿا. Welcome چئون ٿا، خوش آمديد چئون ٿا ۽ هو به پنهنجي محبت جو اظهار ڪندي پير سائين عمر جان سرهندي صاحب کي هار پارائڻ چاهي ٿو. آئون ان کي درخواست ڪندس اچي هار پارائي پنهنجي محبت جو اظهار ڪري. الله هن جي هن عمل کي هن جي ايمان جو سبب بڻائي ڇڏي، ڪاميابي جو سبب بڻائي ڇڏي. الله تو ٻنهي جهانن ۾ سعادت جو سبب بڻائي ڇڏي. يقيناً اسان ڪنهن کي محبت ڏينداسين، دل ۾ جاء ڏينداسين ته اسان کي ويجها ٿيندا. هي اسان جو پيغام محبت آهي، اسان جو پيغام مروت آهي. اسان جي پيغمبر خدا صلي الله عليه وسلم جي اخلاق جي مون توهان کي ڳالهه ٻڌائي ته جهاد جي لاء صحابه کي موڪليندا هئا پر پابنديون ايتريون هڻندا هئا جو ڪنهن جي مٿان ڪنهن سان زيادتي نه ٿئي. منهنجا دوست آئون مبارڪباد ٿو ڏيان باشوڪت کي، هن جي ڪم به قبيلي کي، هن جي مدرسي جي استادن کي ۽ هن جي بچڙي شعيب کي ۽ هن جي والده کي، هن جي گهر وارن کي جيڪي الله قرآن جي حفظ جي عظيم سعادت ۽ دولت عطا فرمائي ۽ آخر ۾ وري اها ڳالهه ڪندس ته ڏسو عيد اچي پئي قرباني ٿيندي منهنجا دوست جيڪي ڪاسائي حضرات آهن سائين انهن کي عرض آهي ته خدا جو نالو اٿو قاديانيء جا جانور قرباني سمجهي نه ڪهجو نه ته ايمان به ويندو هليو جوئي به رلي ويندي. ۽ ڪنهن رافضي کي پنهنجي پتي جو حصيدار نه بڻائجو. اهل سنت کي بڻايو، صحابه جي غلامن کي بڻايو، رسول جي عاشقن کي بڻايو، رسول جي پروانن کي بڻايو، جيڪي قرآن وارا آهن، جيڪي صحابه وارا آهن، جي اهل بيت وارا آهن، جيڪي الله جي ولين سان محبت ۽ پيار ۽ عقيدت رکڻ وارا آهن، انهن سان پيار رکندؤ. فإن العزة لله ولرسوله وللمؤمنين عزت الله جي آهي، عزت رسول جي آهي، عزت ايمان وارن جي آهي، انهن ايمان وارن عزت دارن سان گڏ ٿيو، انشاء الله ڪامياب ٿيندؤ. باقي دين جا دشمن بي ايمان آهن، بي عزت آهن، ڀلي دنيا ۾ نام هجي، دنيا ۾ شهرت هجي، دنيا ۾ دولت هجي، هنن جي ڪا به حيثيت ۽ عزت ناهي. پياري پيغمبر صلي الله عليه وسلم جي صحابه جي درجي پهريداري اسان جي زندگي جو مقصد آهي. رسول الله صلي الله عليه وسلم فرمايو، الله الله في اصحابي لا تتخذوا من بعدي غرضا صحابه جي لاء خدا جو واسطو اٿو، صحابه جي لاء خدا جو واسطو اٿو، لا تتخذوا من بعدي غرضا مون کي پوء منهنجي صحابه کي تنقيد نه ڪجو. فمن احبهم فبحبي احبهم جيڪو منهنجي صحابه سان پيار ڪندو منهنجي پيار جي ڪري پيار ڪندو، منهنجي عشق جي ڪري عشق ڪندو، منهنجي محبت جي ڪري محبت ڪندو. صحابه سان پيار نبي جي ڪري آهي، صحابه سان پيار رسول الله جي ڪري آهي، صحابه جي قرباني رسول الله جي ڪري آهن، صحابه جي سڀ ڪجهه دور رسول الله جي ڪري آهي. فمن ابغضهم فببغضي ابغضهم نبي فرمايو جيڪو منهنجي صحابه سان بغض رکندو ويري منهنجو آهي، دشمن منهنجو آهي، جيڪو نبي جو ويري آهي تنهن تي به لعنت آهي، جيڪو نبي جي يارن جو ويري آهي تنهن تي به لعنت آهي. منهنجا دوستو سائين اچي ويو اسٽيج تان وقت گهڻو نٿو وٺڻ چاهيان الحمدلله سائين به پير مرشد به آهي خطيب به آهي ٽٽل ڀڳل خطيب به آئون آهيان اسان جيڪي تابعون اسان کي خبر آهي سڄي سڄي رات اسان کي ويهاريندا آهن سائين پنهنجي هڪڙي ماشاءالله ٻڌائي ته هڪڙي رات جلسو ڪرائي وري صبح جو گهر 7 بجي وري پروگرام ته ائين ٿيندو آهي ۽ ماڻهو ڇا سمجهندا آهن ته جي اڄ اسين پهريون دفعو ٻڌڻ آيا آهيون نه هنن کي به اڄ پهريون دفعو شايد موقعو مليو بابا ائين ڪونه اسان سان روز اهو ويندو آهي. تنهن جي ڪري آئون پنهنجي ڳالهه ختم ڪري مبارڪباد ٿو ڏيان ۽ ڊاڪٽر صاحب کي درخواست ٿو ڪريان ته اچي پنهنجو هار پارائي پنهنجي محبت جو اظهار ڪن. واخر دعوانا ان الحمد لله رب العالمين.